ڇورا شادي ڪيو سيارو ڪراچي چپي آيو ٿو. سوڙ ۾ جاٺا هڻي مري ويندؤ. شادي شادي. ڇورا چپ ڪجو ويڙن بابا سيء ٿو ٿئي لوئي وٺي ڏي بابا جرسي وٺي ڏي بابا جورابا وٺي ڏي بابا جاڪي ڏي. ائين نه ٿو چئي بابا مائي وٺي ڏي. ڀاڪر جا ويهاڻي کي هڻندي. شادي شادي. ۽ شادين تي اجايا خرچ نه ڪيو. مون کي ٻروچ ان ڳالهه ۾ وڻندا آهن. ٻروچن جي کائڻي اٿو نه خيرات کائو. ٻروچن ۾ اهو ڀلو آهي جنهن جو ماڻهو مري مينهن به ان جي ڪونهي. ٻروچن جي شادي صفا سولي، نڪاح تي سو رپيا. تنهن جي ڪري مان رڳو ٻروچن جي خيرات کائيندو آهيان. خيرات چانور چانور سان ٻوٽ. هاڻي منهنجو دوست آهي هڪڙو آهي ڪرم پور ۾ آهي مولوي آ ماء گذاري وئي پنج مينهون ڪٺئين. اڙي تون مولوي ماڻهو چئيسين ٻروچ اسان جا اهڙا آهن بيلچا هڻندا. الله ڏنو اٿو نه خيرات ڪيو. بابا منهنجي فلاڻي هنڌ شادي ڪرائي نه ته. بس! جنهن لاء تو پاڻ کي ماريو پئي نه هن کي ٽي بي ٿي پئي پو هي ڏند ٻاهر جهڙي مم گهر ويٺي آهي. هاڻي ته اهڙو ظلم آ جو ڇورن جي عشق ۾ ماڻهو پاڻ کي ٿا مارين. مون چيو ته ڪو عمران گول مال جو شوقين آ پر اها بيماري. حضرت علي سائين وٽ هڪڙو فيصلو آيو، چيو سائين فلاڻي ڇوڪري اسان جي وڏيري کي ماريو آ. حضرت علي ان کي گهرائي ڇو ماريو سائين؟ چيائين سائين مون سان غلط ڪم ڪن پيو چاهي مون کي ڪاوڙ اچي وئي غيرت ۾ مون بي غيرت کي ماريو. حضرت علي فرمايو ٽن ڏينهن کان پوء مان فيصلو ڪندس. ٽي ڏينهن گذريا، چيائين هلو مون کي قبر ڏيکاريو. قبر ڏيکاريائون، کوٽيائون قبر ته اهو لاش هو ئي ڪونه. حضرت علي سائين عمران کي چيو توهان ڪوڙا آهيو ڇوڪرو سچو. چيوسين ڇو؟ چي حديث ۾ آ جيڪو اهو غلط ڪم ڪندو نه ڇوڪري سان ٽن ڏينهن کان پوء ان جو لاش قبر ۾ نه هوندو لوط جي قوم تي. ڪونه پڙهيو آ عادلپور جو واقعو ڪلوڙ ڇوڪري ڇوري جي عشق ۾ پاڻ کي ڦاهي ٻڏي نه ڏيو هن سنڌڙي انبن کي دل. دل چوندا آهن. تباهي ڪري ڇڏي آ ماڻهن ڇورن جي پٺيان. خبردار!